ہسٹری میکر بلوچی۔ دروت ءُ درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، مرچی منی دیما کتابے بلوچی دستونک، ازم ءُ بنگپ، کہ ایشی ءِ نبشتہ کار انت رحیم بخش مہر۔ ءُ اے کتاب چاپ کتگ بلوچی اکیڈمی کوئٹہ ءُ ایشی ءِ اولی چاپ انت 2014۔ ما جہد کناں کہ بلوچی اکیڈمی ءِ چاپ بوتگیں اے پرارزشتیں کتاب کہ بلوچی دستونک ءِ ازم ءُ بنگپ ءِ باروا انت، رحیم بخش مہر ءِ کتاب انت، ایشی ءِ بہراں یک پہ یک ءَ گوں شما شنگ ءُ تالان بکناں۔ بلوچی دستونک ءِ بنداتی دروشم۔ دستونک گوشی ءِ ربیت ماں نوکیں شاعری ءَ بوت۔ ماں کوہنیں شاعری ءَ دستونک گوشی ءِ ربیت گندگ نہ بیت۔ بلوچی دستونک ءِ ربیت ءِ باروا بازیں ہیال ءُ لیکہ است انت۔ پروفیسر صبا دشتیاری گوشیت، ماں بلوچی دستونک ءِ روایت ءِ باروا اے گپ تچک کنگ الم انت کہ اے لچہی تہر بلوچی ءِ وتی نہ انت، بلکیں درآمدیں تہرے، انچوش کہ اردو ءَ اے ماں فارسی ءَ اتکگ۔ ہمے پیما ماں بلوچی ءَ یا و چہ فارسی ءَ اتکگ یا چہ اردو ءَ۔ ایشی ءِ مستریں توجیل اش انت کہ بلوچی ءِ دستونک گوشیں لچہ کاراں چہ وتی ماتی زبان ءَ پیسر یا اردو ءَ وتی باہند ءُ دل ءِ ارمان درشان کرتگ انت۔ بلے انچوش کہ فارسی ءِ تہا اے گپ ءِ باروا دگہ دگہ پگر ءُ ہیالاتاں کہ دستونک ءِ بنگیجی چہ کیا بوتگ۔ ہمے پیما ماں بلوچی ءَ ہم ایشی ءِ باروا مارا بازیں پکرے گندگ کیت، بلے ماں بلوچی ءَ ایشی ءِ گیشینگ پہ اے ہاترا مشکل نہ بیت کہ مئے ادب ءِ دپتر اینچو شایگان نہ انت کہ ایندگہ دیما شتگیں زبانانیگ انت۔ پمیشکا ادا ما اے گپ ءِ زانگ ءَ ہچ وڑ ءَ بیگومی نہ ماریں کہ دگہ دگہ پکر ءُ ہیالانی تہا تچکیں ہبر کجام انت۔ وہدے کہ سید ہاشمی بلوچی دستونک ءِ بندات ءِ درگت ءَ نبشتہ کنت کہ بلوچی نوکیں شاعری ءِ بندات چہ دستونک گوشی ءَ بوتگ ءُ آ ہم فارسی ءِ رند پدی ءَ۔ اے راست انت کہ اردو دستونک ءِ اثرمندی ءَ بلوچ شاعراں بلوچی دستونک ءِ گوشگ بنا کرتگ۔ چوناہا بندات ءَ اے شاعراں اردو ءَ شعر گوشتگ ات۔ بلے ما اے گپ ءِ گوشگ ءَ لاچاریں کہ بلوچی دستونک فارسی ءِ رند پدی کنت، پرچا کہ اے دوئیں زبانانی کوہنیں سیالداری است۔ لہتے کواساں بلوچی دستونک گوشی ءِ ربیت ءَ را گوں جام درک ءَ بندوک کرتگ ءُ آئی ءِ لہتے شعرانی دروراں گوں اے گپ ءِ منارینگ ءِ جہد کرتگ کہ جام درک ءِ گورا دستونک ءِ بنداتی دروشم است۔ آس آئی ءِ لچہ، آئی ءِ اے شعر۔ من گنوکاں کہ گوں دل ءَ جیڑاں، دل گنوک انت کہ گوں من ءَ جیڑیت۔ بلے پٹ ءُ پول ءَ چہ ہمے پدر بیت کہ جام ءِ توامیں شعری درشان لچہانی تہا انت۔ آ دگہ گپے کہ آئی شاعری ءَ دستونکی بزاں تغزل ءِ رنگ ءُ دروشم سہرا بیت، بلے آئی ءَ کدی ہوں دستونک پر نہ بستگ۔ بلکیں جام درک ءَ چہ رند آیوکیں شاعراں ہوں اے نیمگ ءَ دلگوش نہ داتگ۔ ماں بلوچی ءَ دستونک ءِ بنداتی شاعر ءِ بابت ءَ چہ درستاں مھکمیں پٹ ءُ پولی لیکہ سید ہاشمی ءَ دیما آورتگ۔ آ وتی کتاب بلوچی زبان و ادب کی تاریخ ءِ تہا اے درگت ءَ نویسیت کہ اگاں ما چوش بگوشیں کہ بلوچی نوکیں شعری لبزانک ءِ بندات 922 یا 23 میلادی ءِ کساس ءَ بوتگ، تہ بگندئے اے گپ ءَ باز کس گمانے سرپد بہ بیت۔ ایشی ءِ بندر تری ہرچی بہ بیت، بلے زبان ءِ ہزمت ءِ جبزگ نیست ات۔ درستاں پیش اے گواچنی منگی انت کہ اے تہر بلوچی زبان ءَ نیست ات ءُ چہ درستاں سر دستونک ءِ بندات کراچی ءِ بابا ملنگ شاہ کہ آ بیران بیت 1344 ہجری ءَ، ہمائی ءَ کرت۔ چہ ملنگ بابا ءَ پیش بلوچی زبان ءَ کسے ءَ دستونک گوشتگ ما کدی نہ اشکتگ ءُ نہ کدی آئی کلام دیستگ انت۔ داں انوگ ءَ اے گوشگ مشکل انت کہ بابا ءَ کجام سن ءُ سال ءُ چنکس عمر ءَ وتی اولی دستونک گوشتگ، بلے مئے پٹ ءُ پول ءِ ردا آئی ءَ کساس 18 سال ءِ سند ءَ کساس 922 عیسوی ءَ دستونک گوشی ءِ بندات کرتگ۔ استیں پٹ ءُ پول ءِ ردا ماں بلوچی زبان ءِ نوکیں لبزانک ءِ اولی دستونک گوشیں شاعر بابا ملنگ شاہ انت۔ اے گپ ءِ سرا مئے گیشتریں کواس ءُ نگدکار تپاک کن انت کہ بابا ملنگ شاہ ءَ پد اے سلسلہ وار ءَ دیما برگ ءَ دگہ کسے ءِ نام گرگ نہ بیت۔ ادا اے جست پاد کیت کہ بابا ملنگ شاہ ءَ پد داں نوکیں شاعری ءِ بندات ءَ دگہ ہچ دستونک گوشیں شاعر دیما نیاتکگ؟ اے درگت ءَ پروفیسر سواد دشتیاری ءَ وتی پٹ ءُ پول ءِ ردا اے ہیال دیما آورتگ۔ بابا ملنگ شاہ ءَ رند ہمے نزیکیں دور ءَ بلوچی ءِ دگہ دستونک گوشیں لچہ کار ہم گوستگ انت، انچوش کہ یک لچہ کارے جلال پکیر ءِ یک ءُ دو دستونک مارا چہ گشندہاں اشکنگ ءَ کاینت۔ جلال پکیر ءِ نام مارا گندگ ءَ کیت۔ جلال پکیر ءِ دور ہم کم ءُ گیش ہمیش انت۔ چہ شوہاز ءَ اے ہم زانگ بوتگ کہ جلال پکیر ءِ سرجمیں لچہانی قلمی سیاہگے بوتگ، بلے بازیں مردماں جست کنگ ءَ رند منا آئی ءِ سیاہگ دست نہ کپت۔ اگاں جلال پکیر ءِ لچہانی کتاب دست بہ کپی، گڑا دستونک ءِ اولی دپتر ءِ گاریں کڑیاں ما دپ ماں دپ کرت کنیں۔ بلکیں ہمے کراچی ءِ تہا بازیں دگہ دستونک گوشیں لچہ کار است انت کہ راج ءِ نادلگوشی ءِ سوب ءَ زمانگ ءِ دنز ءُ مجاں گار بوتگ انت۔ کراچی ءِ دگہ بازیں دستونک گوشانی بابت ءَ دنیگا زانگ نہ بیت، البہ ہمے گوشگ بیت کہ ماں ملیر کراچی ءَ کلمتی ٹک ءِ بازیں شاعر ہمے زمانگ ءَ گوستگ انت کہ آہاں نہ تہنا بلوچی لچہ کاری کرتگ، بگندے دستونک ءِ پڑا ہوں آہاں بورتاچی کرتگ۔ اے درگت ءَ گیشیں پٹ ءُ پول ءِ لوٹ بیت۔ ملنگ شاہ ءِ ہمینکس دستونک کہ دست کپتگ انت، آ دراہ آئی ءِ مرید ءُ ستک داروکاں وتی سینگ ءَ داشتگ انت، چوش کہ نبشتہی صورت ءَ نہ بوتگ انت، پمیشکا اشانی تہا ایندگہ زبانانی لبز ءُ جوڑشت ہوں ہوار کنگ بوتگ انت۔ بلے یک گپے تچک انت کہ آئی ءِ شعر دستونک ءِ استیں توسیپ ءِ ردا انت۔ اے درگت ءَ سید ہاشمی نبشتہ کنت کہ آئی ءِ دستونک ازمی سرشون ءَ سرجم اتنت۔ اشانی تہ ءَ استیں نزوریانی سوب گشندہ انت۔ اے نزوری ارزانی ءَ زانگ بنت ءُ اشانی اصلاح ہم کنگ بوت کنت۔ چوش کہ بابا ملنگ شاہ ءِ سیادی گوں سادات ٹک ءَ ات ءُ پیری ءُ مریدی ءِ راہبند گپتگ ات، پمیشکا مارا آئی ءِ شاعری ءِ تہا تصوف ءِ رنگ گندگ ءَ کیت۔ بلوچی زبان ءَ وہدے صوفیانہ شاعری ءِ گپ کیت تہ گیشتریں کواس ہمے گپ ءَ ایر کن انت کہ بلوچی زبان ءِ صوفیانہ شاعری ءِ ربیت نہ بوتگ۔ یا و سرکاری سطح ءَ اے کمی ءِ پیلہ کنگ ءِ ہاترا آ پہ زور برے جام درک ءُ برے مست ءُ کلی ءِ نام ءَ صوفیانہ شاعری ءِ جہت ءَ دیما کار انت۔ وہدے کہ ملنگ شاہ وت یک صوفی ءُ پیرے بوتگ ءُ آئی ءَ صوفیانہ شاعری اوں کرتگ۔ ملنگ شاہ ءِ ہرچ شعرے کہ مارا دست کپتگ، اشانی وانگ ءَ چہ ہمے پدر بیت کہ آئی ءِ شاعری ءِ تہا گواچنی عشق ءُ مجازی عشق ہر دوئینانی دروشم گندگ کیت۔ اے دوئینانی گیشوار ءَ پروفیسر صبا دشتیاری اے رنگ ءَ کنت۔ زانگ لوٹیت کہ تصوف ءِ بن ءُ بیہ عشق انت ءُ سلوک یا طریقت ءِ اے بنشت اگاں ڈلگچار کنگ بہ بیت، گڑا ہچی پشت نہ کپیت۔ عشق کہ وت زند ءِ بنیات ءُ مزنیں ارواہ ءِ شکریں نور انت، باز پراہ ءُ پہنات ءُ شاہگان انت۔ ایشی ءِ بنگیجی مجاز انت ءُ گڈی اوتاک گواچنی عشق انت ءُ پدا اے ہم الم انت کہ مجاز ءَ ابید دیما کنزگ باز مشکل انت۔ مجازی عشق ءِ لہتے درور ملنگ شاہ ءِ شاعری ءَ اے پیما اتکگ۔ اسد ءَ از منیگا دژمناں گوں روبرو کندیت۔ منا ارمان کنت زند ءِ لب ءِ قبر ءِ دپا نندیت۔ مبو شیدا گنوکیں دل، نئیت پر تو اے ماہیں گل۔ اے است انت طلسمی جادو، مداری کنت چم بندیت۔ ہزاراں عاشقاں شاعر ملنگ شاہ چہ ہدا زانت انت، فرقے انچو فقط است انت، نزانت علم ءُ غزل بندیت۔ ملنگ شاہ ءَ پد داں نوکیں شاعری ءِ بندات ءَ دگہ ہچ دستونک گوشیں شاعر دیما نیاتکگ۔ اے درگت ءَ پروفیسر صبا دشتیاری ءَ وتی پٹ ءُ پول ءِ ردا اے ہیال دیما آورتگ۔ بابا ملنگ شاہ ءَ رند ہمے نزیکیں دور ءَ بلوچی ءِ دگہ دستونک گوشیں لچہ کار ہم گوستگ انت۔ انچوش کہ یک لچہ کارے جلال پکیر ءِ یک ءُ دو دستونک مارا چہ گشندہاں اشکنگ ءَ کاینت۔ جلال پکیر ءِ نام مارا گندگ ءَ کیت۔ اپسوز ہزار ارمان گنداں نہ گنداں دوستا۔ نیست عشق ءِ درمان گنداں نہ گنداں دوستا۔ یا بلبل کاینت انت پدا دوست نیاینت پرچے، سبزیں ٹالانی سرا نیست انت مروچاں بلبل۔ ہمے پیما بابا ملنگ ءِ گورا گواچنی عشق ءِ درانگازی صورت ہوں جوانی ءَ گندگ بیت۔ اے تکا آئی ءِ درائیں شعر رسول ءِ عشق ءُ ادارکی زند ءِ اسرار ءُ پہمیان ءِ بابت انت۔ آ سرپد بوتگ کہ اے دنیا ءُ ایشی ءِ زند روچی ایں، پمیشکا ایشی ءِ سرا آئی ءَ بیسہ نہ کرتگ ءُ وتی شاعری ءِ وسیلگ ءَ مہلوک ءَ را اے سرپد کنائینگ ءِ جہد کرتگ کہ اے ادارکی زند ءِ سرا پہر مہ بندیت، بلکیں دائمی زند ءِ بابت ءَ بہ جیڑیت۔ یک دروچی است اے دنیا، اعتباری ہچ نیست۔ آ کج انت سلطان سکندر، یادگاری ہچ نیست۔ یا آئی ءِ دستونک ءِ اے بندانی تہا زند ءُ مرک ءِ بابت ءَ یک صوفی شاعرے ءِ جہت ءَ آئی ءَ چونیں راستی آشکار کرتگ انت۔ من مراں قبرا منیگا چوک ءُ چاراہا کنت۔ گریوگ ءِ بدلا منیگا چاپ ءُ نازینکا جنت۔ من مرتگاں شما زندگ بزانت، من حوالاہاں شمئے۔ بر مناں قبرا کنت یا وا مساڑاں سر کنت۔ ملنگ شاہ ہچ نہ کرت زندا وتی راہا ہدائے مسکیں ملنگ، وپتگئے تو ہاکانی چیرا نوں ہداہا یاد کنئے۔ بابا ملنگ شاہ ءِ بیرانی ءَ چہ پد بزاں کہ 344 ہجری ءَ پد داں مزنیں مدتے ءَ اے درگت ءَ اے دگہ چشیں توارے اشکنگ ءَ نہ ات۔ بلوچی نوکیں شاعری ءِ بندات انگریزانی اے دمگ ءَ چہ لڈگ ءَ کمے پیسر بنا بیت۔ پاکستان ءِ جوڑ بوگ ءَ پد وہدے چہ ریڈیو پاکستان کراچی ءَ اولی رند ءَ ماں بلوچی زبان ءَ پروگرام شنگ بوگ بنا بیت، تہ ہما مردماں کہ سرا یا و ہما پارسی ءُ اردو زبان ءَ شعر گوشتگ ات، آ اے نیمگ ءَ دلگوش بوتنت ءُ بلوچی شاعری ءِ پڑا ایر کپتنت۔ 1949 ءَ پد ہما شاعر کہ بلوچی ءَ شعرے گوشگ بنا کرت، آہانی تہا چہ بلوچستان ءَ محمد حسین عنقا، گل خان نصیر، آزات جمالدینی ءُ ہمے شاعرانی نام گرگ بنت۔ دومی پلو ءَ چہ کراچی ءَ محمد قاسم ہوت، قاضی عبدالرحیم صابر، دوست محمد بیکس، اسحاق شمیم ءِ وڑیں اردو شاعری کنوکیں شاعر اوں بلوچی ءِ نیمگ ءَ دلگوش بوتنت۔ اشاں ابید ورناہانی دگہ رمبے ہوں دیما اتک کہ اشانی تہا اسماعیل ساجدی، محمد حسین عاجز، محمد حسین تاج، احمد ظہیر، احمد جگر ءُ دگہ۔ اے درائیں شاعر ریڈیو پاکستان کراچی ءِ برکت ءَ بلوچی شاعری ءِ نیمگ ءَ دلگوش بوتنت۔ دیمترا ماہتاک اومان ءُ بلوچی ءِ شنگ بوگ ءَ گوں دستونک ءِ تہر ءَ را دیمرئی کنگ ءِ گیش موہ رست۔ پمیشکا بنداتی دستونکانی تہا اردو ءِ تب، ترکیب، جوڑشت، چہر ءُ شبین ءُ باز جاہاں فارسی ہیال تچکی ءَ بلوچی ءَ ترینگ بوتگ انت۔ 950 ءَ رند وہدے بلوچی ماں ریڈیو ماہتاکانی تہا نبیسگ ءُ وانگ بیت، گڑا ہمے دور ءَ مارا لہتے دستونک گوش گندگا کیت۔ اشانی حرکت ءُ اہمیت چوش جوڑ بیت کہ بازیں ہرابی ءَ ابید ہم مارا دو سے جوانیں دستونک گندگا کاینت۔ چوناہا اے دور ءِ دراہیں لچہ کاری گوں دستونک ءَ ہور درآمدیں ادب ءِ گیگانی انت ءُ آئی ءِ تہا گاجیل ءُ بے تامیں دستونک باز انت، بلے لہتے جوانیں دستونک گوش اوں مارا گندگا کاینت، انچوش کہ حکیم حقگو، دوست محمد بیکس، اسحاق شمیم ءُ دگہ دگہ۔ چوناہا قاضی عبدالرحیم صابر ءُ محمد حسین عاجز ءَ ہم لہتے دستونک گوشتگ، بلے آہانی تہا ہما تام ءُ شیرکنی نیست کہ برز ءِ لچہ کارانی دو سے دستونکانی تہا مارا گندگا کیت۔ بلوچی نوکیں شاعری ءِ بندات یک انچیں پرآشوبیں زمانگے ءَ بوتگ کہ آ وہد ءَ بلوچستان ءِ ہمراہی ءَ تیوگیں برصغیر ءَ انگریز استعمار ءِ ہلاپ ءَ سیاسی ءُ راجی آجوئی ءِ جنز گوں وتی زور ءُ توان ءَ برجاہ ات۔ سرمایہ داری نظام ءِ ہلاپ ءَ ترقی پسند سیاسی فکر ءُ لیکہ ءِ ساہگ ءَ سیاسی جنز دیمرئی کنگ ءَ ات ءُ ایشی ءِ اثر تچک ءَ زبان ءُ ادب ءِ سرا اوں کپگ ءَ اتنت۔ نوکیں شاعری ءِ جوڑشتی حد چہ پاکستان ءِ جوڑ بوگ ءَ کمے پیسر ءِ ہما دور ات کہ آجوئی ءِ جنز ءِ دست چیری ءَ توامیں ہندوستان ءَ انگریز استعماریت ءِ ہلاپ ءَ جہد بوگ ءَ ات ءُ ایشی ءِ اثر بلوچستان ءِ مہلوک ءِ تہ ءَ ہوں سیاسی ءُ راجمانی آگاہی ءُ سنچ ءُ سما ودی کرتگ ات ءُ اد ءِ مہلوک اوں وتی ڈیھ ءِ آجوئی ءِ ہاترا جہد کنگ ءَ اتنت۔ دومی پلو ءَ لبزانک ءِ تہا ہم مزنیں بدلی ءُ سدلی اتکگ ات۔ سرمایہ دارانہ نظام ءِ ہلاپ ءَ سیاسی پڑ ءَ ہوں توار چست کنگ بوتگ ات۔ دیمرئی پسند لیکہ ءِ پدا اردو زبان ءِ ہمراہی ءَ اے خطہ ءِ ایندگہ زبان ہوں وتی ساچشتی زور ءُ توان ءَ گوں لبزانکی سفر ءَ دیم ءَ برگ ءَ اتنت۔ ہاس بلوچستان ءِ ورنا چرے سیاسی ءُ لبزانکی جنز ءُ لیکہ ءَ سک اثرمند اتنت۔ ہمے سوب انت کہ نوکیں بلوچی لبزانک سر چست کنگ ءَ گوں ہندی سیاسی جاورانی اثر ءِ آماچ بوت۔ ہاس میر گل خان نصیر، محمد حسین عنقا ءُ آزات جمالدینی کہ نوکیں لبزانک ءِ سری مردم شمار کنگ بنت، چرے جاوراں اثر آماچ بوت انت ءُ آہانی شاعری ہاسیں سیاسی لوٹ ءُ گزرانی دست آرگ ءِ وسیلہ یے جوڑ بوت۔ بلوچی نوکیں شاعری ءِ رست ءُ ردوم ءِ اولی دور چہ میر گل خان نصیر، آزات جمالدینی، محمد حسین عنقا، عبدالرحیم صابر، میر عیسیٰ قومی، عبدالحکیم حقگو، محمد حسین عاجز، آدم حقانی، پیرل زبیرانی، دوست محمد بیکس، خدائے رحیم، جمعہ کلانچی، چوشیں شاعرانی ہما پگری ءُ ازمی گامگیج ءِ منتوار انت کہ اودا ہاس پہ میر گل خان نصیر ءُ آزات جمالدینی ڈولیں راج دوستیں بلوچ شاعر بلوچ راجمان ءَ یک برز ءُ بالاتریں مقامے ءِ سرا توار ءُ کوکار کن انت ءُ راجی یکوئی ءُ ہم تپاکی ءُ ہم سنتی ءِ ہاترا بلوچ بزگیں مہلوک ءَ چہ گران واب ءَ ٹوہینگ ءُ پاد آرگ ءِ جہد کن انت، تانکہ بلوچ بزگیں مہلوک بے سمائی ءُ نازانتی ءُ شنگ شانگی ءِ چوشیں بدیں ءُ بدحالیں جاوراں در بیئیت ءُ یک سرجمیں ءُ ہوریں راجے ءِ صورت ءَ بلوچی راجی دروشم ءَ پجاری ءِ زانت ءُ شعور ءِ نیمگ ءَ واتر بیت۔ میر نصیر جنز ءِ بزاں موومنٹ ءِ شاعرے ات۔ آئی ءِ گورا شاعری ہاسیں لوٹ ءُ گزرانی دزگرگ ءِ یک وسیلگے ات۔ ہمے سوب انت کہ آئی ءَ وتی سیاسی فکر ءُ لیکہانی درشانی ءِ ہاترا دستونک ءِ بدل ءَ لچہ ءِ تہر گچین کت۔ 951 ءَ آئی ءِ اولی شعری دیوان گلبانگ کہ نوکیں بلوچی شاعری ءِ اولی دیوان ات، چاپ ءُ شنگ بوت۔ ایشی ءِ تہا چیزے دستونک ءَ ابید گیشتر بہر لچہانی انت۔ گلبانگ ءِ تہا میر نصیر ءِ 942 ءَ بگر داں 951 ءِ 9 سالانی ساچشتی مڈی ہوار انت کہ ایشی ءِ تہا آئی ءِ چیزے لچہ دابیں دستونکانی ہمراہی ءَ 49 ساچشت ہوار انت کہ ہواریں دروشم ءَ میر نصیر ءِ فکری ءُ ذہنی پختگی ءِ نشون دار انت۔ بلکیں ایشانی وانگ ءَ چہ اے گپ ہوں دیما کیت کہ میر نصیر شاعری ءِ کرد ءَ مقدس ءُ معتبر سرپد بوان ءَ چریشی چاگرد ءِ بدل کنگ ءِ کار گرگ لوٹیت۔ ایشی ءِ تہا شک نیست کہ آزاتی ءِ بوجی ہون ءِ تہا اوژناگ کنان کیت تیاب ءَ۔ سریں بستہ یلیں کاری ءُ دہکان بجنبنت، من دنز ءُ مجاں گار کننت خان ءُ نواب ءَ۔ ماتی وطن ءِ کوہ ءُ تلاراں من پروشتن، سرمایہ پرستانی ردیں شوکت ءُ داب ءَ۔ میر نصیر ءِ ہمراہی ءَ میر محمد حسین عنقا ہوں چہ اردو ءُ فارسی شاعری ءَ بلوچی ءِ نیمگ ءَ دلگوش بوت۔ چوش کہ عنقا ہوں بندرا سیاسی سروکے ات، بلے سیاست ءِ ہمراہی ءَ آئی ءِ تہا شاعری ءِ سنچ ءُ واہگ ہوں است ات ءُ بلوچی ءِ نیمگ ءَ دلگوش بوگ ءَ پیسر آئی ءَ فارسی شاعری ءِ سرجمیں دیوانے رحیل کوہ ءِ نام ءَ است ات، پمیشکا آ چہ شاعری ءِ رپک ءُ ہنراں جوانی ءَ بلد ات۔ پمیشکا آ وہدے بلوچی ءِ نیمگ ءَ دلگوش بوت تہ دستونک ءِ وڑیں نوکیں تہرے ءَ را آئی ءَ وتی شاعرانہ کمال ءَ گوں بنداتی زمانگ ءَ یک سوگو ءُ مھکمیں دروشمے دئیگ ءَ وتی وس ءُ واک کار بست انت۔ چوش کہ عنقا ہم چہ دیمرئی پسند لیکہ ءَ اثرمند ات، پمیشکا مارا آئی ءِ شاعری ءِ تہا وطن دوستی ءُ راجدوستی ءِ ہمراہی ءَ میان استمانی انسانی اڑاند ءُ جیڑہانی بابت ءَ جیڑگ ءُ پکر کنگ ءِ ربیت گندگ کیت۔ میر عنقا ءَ لچہ ءِ بدل ءَ دستونک ءِ نیمگ ءَ ہاسیں دلگوشی دات۔ ہمے سوب انت کہ بلوچی دستونک ءِ بنپدانی مھکم بیگ ءِ جوانیں در ءُ وسیلگے پچ بوت۔ نیلیت گوں سواس ءَ لوگ ءَ وتی کدی، سردار ءِ گس مسیت ٹہان انت پر الس۔ پدی نصیری ئیں دور ءَ چہ ودیں دورے کئیت، جہان ءِ دود کہ رژنا کدی تہار کدی۔ من کلاں گورے عنقا کہ پل برودیناں، گمی مبو کہ نہ بوتا گمی بہار کدی۔ 951 ءَ کوئٹہ ءَ لٹخانہ ءِ نام ءَ یک زانشتی، لبزانکی ءُ سیاسی جنزے بنا بوت کہ ہمیشی ءِ وسیلگ ءَ ماں بلوچستان ءَ دیمرئی پسندی، روژن ہیالی، مارکسی ءُ لیننی میل ءُ چاڑاناں دیمرئی دئیگ ءَ اہمیں کردے سازت۔ لٹخانہ ءِ جوڑ بوگ ءَ پد میر گل خان نصیر ءَ ماں کوئٹہ ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمرئی ءَ پہ بلوچی زبان ءُ ادب ءِ دیوان ءِ نام ءَ یک گلے ٹہینت کہ اولی پاگواجہی وت ات۔ 1951 یا 52 ءَ انجمن ترقی پسند مصنفین ءِ شاکے ماں کوئٹہ ءَ اڈ دیگ بوت کہ ایشی ءِ تہا جتاہیں زبانانی شاعر ءُ لبزانت ہوار اتنت۔ انجم قزلباش ءُ کامل القادری اے کار ءِ تہا دیما اتنت۔ ہمے پیما بلوچی ءُ دگہ زبانانی تہا دیمروی پسند جنز ءَ پہ راہ ءُ در پاچ بوت۔ عبدالواحد آزات جمالدینی ءِ نام سری زمانگ ءِ لچہ گوشانی تہا کیت۔ بلوچی ءِ نوکیں شاعری ءِ تہا آزات لچہ ءَ را ردوم ءِ نیمگ ءَ برگ ءَ گوں ہوار شاعری ءِ اے تہر ءَ را ہم راجی مئیل حقانی واہندی ءِ جنز ءِ آواز جوڑ کت۔ لچہ ءِ ہمراہی ءَ آئی ءَ دستونک اوں پر بستگ، بلے آئی ءِ مئیل گیشتر لچہ گوشی ءِ نیمگ ءَ بوتگ۔ آزات جمالدینی چہ دیمروی پسند لیکہ ءَ تچک ءَ اثرمند ات، پمیشکا آئی ءِ شاعری ءِ تہا اے مئیل ءِ درشانی دروشم تچک ءَ گندگ کاینت۔ لٹ خانہ اصل ءَ ماں بلوچستان ءَ یک نوکیں فکرے ءِ بندات ات۔ دنیا ءِ نوکیں فکر ءَ بالاخر بلوچستان ءِ وانندگیں ورنایاں ہم گور جتگ ات، پمیشکا لٹ خانہ ماں بلوچستان ءَ اے نوکیں فکر ءِ پیش تاچاں چہ اڈ کتگ ات۔ اے ورنایاں لوٹ ات کہ بلوچستان ءِ وانندگیں ورنا آوانی وسیلگ ءَ بلوچستان ءِ استمان ءَ پہ نوکیں زندے ءِ آرگ ءَ جہد بنا بکن انت۔ پمیشکا اے ورنا تہنا سیاسی پڑ ءَ جہد نہ کرت انت، بلکیں آ پہ زبان ءُ لبزانک ءُ ربیدگ ءِ دیمروی ءَ جہد کرت انت۔ گوں ایشی ءَ ہور لٹ خانہ ءِ رژنکار وتی اے جہد گوں ملک ءِ ایدگہ روشن فکرانی ءُ آ دمگ ءِ استمانانی جہد ءَ گوں ہمگرنچ کنگ لوٹ انت۔ لٹ خانہ ملک ءِ درستیں دمگانی نوک خیال ءُ لبزانک ءُ شاعرانی رو آ ءِ دوار جاہ ات۔ آزات ءَ را وتی شاعری ءَ اے درستیں حالتاں متاثر کرتگ ات۔ آزات نہ تہنا ترقی پسندیں شاعر ءِ صورت ءَ زانگ بوت، بلکیں آئی ءَ را بلوچی زبان ءُ لبزانک ءِ دیمروی فکر ءَ مان ترینت۔ آزات جمالدینی ءِ دستونک ءِ لہتے شعراں بگندیت۔ آ گوشیت کہ بل عشق ءُ محبت ءِ اے گپ ءُ گالاں، غریب نادار گلاماناں نہ دنت براہ۔ ہما کس عشق ءِ ساتاں بپوشیت کہ بے ڈک شات ءُ سیر انت مست ءُ گمراہ۔ اے جاور یک سرے کشیت آزات، ضروری دنت گلامان ءِ نشان راہ۔ یا کہ گوستگیں دور ءُ باری ءِ یاتا، پر بیت دل تہ کشہاں سردے، چش کتہ کم ءِ روزیا صیاد، لنکئی دنت اگر پہ سر دردے۔ شام یا چاشت کج انت سیریں لاب، نہ نہاری نصیب دل ءِ دردے۔ یا کہ کد کدیں روچ ٹک دنت چاری، آدمی ذات ءَ بزگیں ماری، ترند بکن واگان انت تچ ءُ تاگے، گامان انت تچک انت ءُ چد ءُ ساری۔ زوت رساں مراد ءِ منزل ءَ آجو، باگتیں گواتے وت ہدا کاری۔ آزات ءِ گورا راجی شاعری ءِ ہمراہی ءَ مہرانکی درشان ءِ ہوں نمونگ گندگ ءَ کیت۔ اے سوز کہ دل ءَ سوچ انت، دل سوز دل ءِ یار انت، ہر وہد گوں دل ءَ ہور انت، چو تو اے وفادار انت۔ ارسانی لڑ انت چماں، ترمپ ترمپ ءَ کپ انت جہلا، مئے محبت ءُ مہراناں چو پیش ترا دار انت۔ منی زیب ءُ زینت جوانی توئے، منی زہرگ ءِ نوجوانی توئے، کجا من کجا در ءُ مستیں توار، زبان ءِ منی وش لسانی توئے، زمستان ءِ دراجیں شپ سمبہنت، دل ءِ دلجمی شاتمانی توئے، پساتین ءِ بنداں دل ءِ درد ترا، کہ مہلنج ءِ مسکیں نشانی توئے۔ آزات ءَ دستونک ہم نبشتہ کتگ، بلے چوش کہ آئی ءِ میل گیشتر لچہ ءِ نیمگ ءَ بوتگ، پمیشکا آئی ءِ دستونکانی کساس کم انت ءُ تکنیکی اعتبار ءَ نزور انت۔ 1950 ءَ ماں ریڈیو پاکستان کراچی ءَ وہدے بلوچی پروگرام شنگ کنگ بنگیج کت تہ اود ءِ ورنائیں شاعرانی یک رمبے ہمے نیمگ ءَ دلگوش بوت کہ اشانی تہا آس عبدالحکیم اگو، دوست محمد بیکس، محمد قاسم ہوت، عبدالرحیم صابر، اسحاق شمیم ءُ دگہ بازینے ہوار انت۔ اے شاعراں بندات ءَ اردو شاعری کرتگ ات، پمیشکا وہدے بلوچی شاعری ءِ نیمگ ءَ دلگوش بوتنت تہ اشانی گورا اردو ءُ فارسی ءِ رنگ ءُ گوناپ گندگ ءَ کیت۔ یک دگہ تپاوتے کراچی ءُ بلوچستان ءِ شاعرانی نیام ءَ ایش ہم گندگ کیت کہ کراچی ءِ گیشتریں شاعرانی گورا مارا دری بزاں خارجی اڑ ءُ جنجالانی برخلاف اندری بزاں داخلی جیڑہانی درشان رنگ گیش گندگ بیت۔ وہدے کہ میر نصیر، میر عنقا ءُ آزات جمالدینی ءِ گورا مارا دری بزاں داخلی درشان ءِ رنگ گیش گندگ ءَ کیت۔ ایشی ءِ سوب بگندے ایش بہ بنت کہ میر نصیر ءُ میر عنقا عملی صورت ءَ گوں سیاسی چست ءُ ایراں گون اتنت، وہدے کہ کراچی ءِ بنداتی شاعر چہ سیاست ءَ اثرمند واست اتاں، بلے وت عملی صورت ءَ بلوچستان ءِ سیاست ءَ گون نہ اتنت۔ اسحاق شمیم ءُ دوست محمد بیکس چوش کہ اردو زبان ءِ پہتویں شاعر اتنت، پمیشکا ایشاں وہدے ماں بلوچی ءَ شاعری بنا کرت تہ ایشانی گورا اردو ءُ فارسی جوڑشت ءُ رنگ گیش گندگ اتک، بلے یک گپے گیشتگ کہ آ چہ دستونک ءِ ربیت ءَ جوانی ءَ سرپد اتنت، پمیشکا زبان ءِ نزوری ءَ ابید ہم آہانی گورا ازمی سرشون ءِ پہتوی گندگ ءَ کئیت۔ اسحاق شمیم ءِ پربستگیں دستونک اردو گشندہ ہم جتگ انت، چوش کہ ظفر علی ءَ اے شعر جتگ ات: چشم آہو زلف مشکیں مار گردن دلبرے، دین شت ایمان شت یک نظر ءَ کافرے، لب شکر دنتان موتی سرخ گلاں درکنار، ہر کسا حیران کنتیں بے نقابا یک برے۔ دگہ دستونکے ءِ لہتے بند بگندت: پہ تئی ہاترا سامان سفر اڈ کناں، ایر براں کچل ءُ ماجیناں دلا ڈڈ کناں۔ من فرہاد نیاں تش ءُ تپر کار گراں، ہائے تاثیر بہاراں ہوں منی وڈ کناں۔ زندگاں روچ گوزنتیں پہ وتی ہون ءِ ورگ، رند مرگا چہ ہم فریاد منی اڈ کناں۔ من بخاری آں بلے خاطرا تئیگا شمیم، نام ءَ اسحاق کناں، ذات ءَ وتی جڈ کناں۔ دوست محمد بیکس ہوں اچ اردو شاعری ءَ بلوچی ءِ نیمگ ءَ اتکگ ات۔ بلوچی دستونک ءِ بنداتی شاعرانی تہا آئی ءِ نام اے ہاترا بستاری داریت کہ آئی ءَ بلوچی دستونک ءَ را رواج دئیگ ءِ ہاترا وتی ساچشتی زور ءُ توان کار بستاں۔ ایندگہ زبانانی اثر آئی ءِ گورا ہم گندگ ءَ کئیت، بلے آئی ءِ گورا دستونکی بزاں تغزل رنگ گیش درا بیت۔ چیزے شعرانی درور بگندت: دائمی دردے تو داتا شکر گیریں دل منی، اے کہ چیزے بخشتا استیں ہمے قابل منی۔ چیر کتگ ات دامے وتی صیادا منی لوگ ءِ دپا، بالی نہ اتاں کہ چتگ بیتاں پدا بانزل منی۔ اے کئے ات کہ چو ترا برباد کو، برباد کو، چیا نالے، چیا گریوے، چیا پیسکے دل منی۔ ناخدا بل تو منارا اے شرتگ ءُ لنجیں زرا، نی چدا دیما واستیں ہمے ساحل منی۔ بے کس ءِ تقدیر ءَ سچگ واہ واہ نوشتہ خوب تو، اے کاتب ءِ تقدیر ترا داد دنتیں دل منی۔ یا کہ بل تو منا وتی راہا بگر، تئی راہے دگر، منی راہے دگر۔ ترا نفرت شراب ءُ چنگ ءُ رباب، منی سجدہ ءِ جاہیں ساقی ءِ در۔ دگہ دستونکے ءِ لہتے بند بسیلت کہ ایشی ءِ تہا اردو زبان ءِ اثرات تچکا گندگ بنت۔ یک برے شہم کتگ انگا گنوک ءُ گاراں، در بدر کوچہ بہ کوچہ من ترا را چاراں۔ سہب ءُ بیگاہ تئی یادا پریشان تراں، زندگی تلخ منی بیا کہ جگر بیزاراں۔ نہ مسلماناں گوں دوستی نہ منا بیر بتاں، ہر کسے عشقا گرفتار ہما مئے یاراں۔ مکتب عشق ءِ تہا اے اول سبکیں بے کس، ہاہ ءُ پہار مکش وہدے کہ تنگ ءِ زہراں۔ بنداتی دستونک گوشانی تہا محمد قاسم ہوت ءِ نام دیما کئیت۔ آئی ءِ بازیں دستونک ماں ماہتاکاں شنگ بوتگ انت۔ بلوچی دستونک ءِ دیمروی ءُ ایشی ءَ رواج دیگ ءِ تہا آئی ءِ کرد ہوں تاریخ ءِ بہرے جوڑ بوتگ۔ برز ءِ شاعرانی وڑا ہوت ءِ شاعری ءِ دروشم مہرانکی انت، بلے باز جاہاں آئی ءَ راجی شاعری ہوں کرتگ۔ یا خدا درد ءِ سرا تاوان مکن، غم گرانیں باتیں غما ارزان مکن۔ مدت ءَ واب ندیست شریں رگام، زندگیں قوماں شلا بیجاں مکن۔ سستگیں بنداں پدا بارگ ببریس، مشکلا سرینا ببند آسان مکن۔ باز کارانی کنگ پشت کپت ہوت، بیگماں بازیں دگہ کاراں مکن۔ یا کہ موت بے دردیں انتظار مکن، خاطرا وشیں بے حسار مکن، قدرت ءِ دست مدام قادر بات، رسم مہر وفا میار مکن۔ حیف ارمان زندگی بے کیف، ساقیا چوش بے کمار مکن۔ لذت ءِ سوز ہوت آرامیں، بے رگا باز بے قرار مکن۔ بنداتی دستونک گوشانی تہا عبدالحکیم حقگو یک دگہ انچیں نامے کہ آئی ءِ گورا ازمی پہتوی ءِ جوانیں دروشم گندگا کیت۔ آئی ءِ دستونکانی وانگ ءَ چہ انچو سما بیت کہ آ دستونک ءِ ازم ءَ بلد انت، پرچہ کہ آئی ءِ گورا ہیئتی تجربت ءِ ہمراہی ءَ بنگپی شاہگانی ہوں گندگ کیت۔ آئی ءِ گیشتریں شعر مہرانکی رنگ ءِ تہا انت، بلے صوفیانہ فکر ءُ خیال ءِ دروشم ہوں آئی ءِ دستونکانی تہا درا بیت۔ جہل ءَ داتگیں شعر ءِ تہا ہیئتی تجربت ءِ ہمراہی ءَ جوانیں رد ءُ پیش رد کارمرز کنگ بیتگ انت۔ چو مہ بیت لطف خدائش کہ چہ کارے کنت غریب، گر نصرت داور بہ بیت زبریں شکارے کنت غریب۔ دلگوش بکن او بے وفا داں بامسارا ہر شپا، تئی قصر ءُ ماڑی ءِ دپا نرمیں توارے کنت غریب۔ اے دل پہ مہرنگا زری، چموں نہ وپسنت چمبری، تا وہدے وابا گوں پری بوس ءُ کنارے کنت غریب۔ اگو گدائے بے نوا نالان انت پاک اے گدا، چست نہ بیت چہ تئی درا عہد ءُ قرارے کنت غریب۔ یا کہ کمان میانو پری رنگیں کبا پوش، چمن صبر ءُ قراری برتگوش، نگاری لاڑکیں وش چاڑ وش رو، چو دیگا عشق تابا من جناں جوش۔ چہ تئی عشقا گردی اگو پہ خاموش، مبے غافل چمن چو خواب خرگوش۔ جہل ءَ داتگیں شعر ءِ تہا نیگرائی فکر ءُ صوفیانہ ہیال ءُ لیکہانی رنگا بچاریں۔ اگو گوشیت، اے سرا یکپارگی لمبت فراق ءِ آزماں، دل زہیرانی زمین ءَ ایر برتگ اچ گماں۔ من زرے عرفان ءِ لنجا آ منوں بکی وراں، آ منوں اچ کرہ ءِ ناراں چہ برزا سرگوزاں۔ آ منوں من جنت ءِ باگانی توکا بنمشاں، گاہے من ماں دوزکا گوں مالکا گپے جناں۔ بندہ ءِ ہاسیں خدایاں او رسول ءِ امتاں، جوش ماں یار ءِ خیالاں او پہ خاموش نہاں۔ نقش بندی ءِ طریق ءُ راہ رہبنداں سراں، من جناب غوث محمد جان ءِ خاصیں نوکراں۔ نیگرائی ءُ صوفیانہ شاعری ءِ دگہ رنگے اگو ءِ اے دستونک ءِ تہا ہوں گندگ بیت۔ فراق ءِ کشتگیں دل ششتگیں لا تقنطوا بواں، پہ مستاگی مروچی پہ تو لطیف ءِ کردگار اتکگ۔ دلا پلیں مروچی گندگا دوست ءِ گرگ آرتگ۔ شراب اچ تاسکیں وصلا چو انگور ءُ انار اتکگ۔ بہشت ءُ حور گلمان ساہگ ءِ طوبی نزاناں ہچ، دوئیں عالم ءُ مافیا تئی گام ءِ نثار اتکگ۔ عبدالرحیم صابر ہوں بلوچی ءِ بنداتی شاعرانی تہا ہوار انت۔ تاریخی بستارا ابید آئی ءِ شاعری ءِ تہا ہما تام ءُ شیرکنی نیست کہ ایندگہ شاعرانی گورا گندگا کیت۔ آئی ءِ شاعری ءِ وانگ ءَ چہ انچو سما بیت کہ آئی ءِ میل گیشتر نیگراہ ءِ نیمگا ات، پمیشکا آئی ءَ پاک نازینک بزاں حمد ءُ وزبت نعت ءِ نیمگا گیش دلگوش داتگ۔ آئی ءَ بازیں دستونک پر بستگ، بلے اشانی چوشیں مزنیں ازمی بستارے نیست۔ چیزے شعرانی دروراں بچاریت۔ پہ سر ءِ چمن نیک نام آہگا انت، گل ءُ گنچا مست انت کہ جام آہگا انت، تو صابر دل ءُ دیدگاں فرش ءَ را کن، مروچی ءَ شیریں کلام آہگا انت۔ ہمدم ءُ گمگسار پیداک انت، قاتل انتظار پیداک انت، بے جمال ءِ جمال ءُ رنگ ءُ بو قابل اعتبار پیداک انت، جنگل ءِ آہواں بئیت ہشیار، مرچی آپ ءَ شکار پیداک انت۔ چرے شاعراں ابید بنداتی زمانگ ءَ بلوچی شاعری ءِ نیمگ ءَ لہتے انچیں نام دلگوش بوتنت کہ آہاں وتی ساچشتی زور ءُ توان ءَ گوں نہ تہنا بلوچی شاعری ہاس دستونک ءِ وڑیں نوکیں تہرے ءَ را دیمروئی دئیگ ءَ مزنیں کردے سازت، بلکیں ایشی ءِ دامن چہ ایدگہ زبانانی اثرات ءَ ہوں پہک کنگ ءَ پہ راستی جہد کرت۔ یک انچیں نامے سید ہاشمی ئیگ انت۔ ریڈیو پاکستان کراچی ءِ زمانگ ءَ سید ہاشمی بلوچی شاعری ءِ نیمگ ءَ دلگوش بوت۔ آئی ءَ چہ وتی بنداتی شاعری ءَ پہ وتا جتاہیں راہ ءُ رہبندے گیشینگ ءِ جہد کرت۔ سید ہاشمی ءِ بنداتی شاعری ءَ بلوچی دستونک ءِ آؤکیں رنگ ءِ گیشواری ءَ پہ چیدگ ءِ درجگ دارنت۔ ناگمانی چست بنت درکاینت اوپارگ منی، من دپا داراں نہ بیت دل لہڑ جتیں دارگ منی۔ تئی گماں گاراں منی رنگ ترتگ زرد ءُ زلور، گران کپتگ دژمن ءُ دلواہاں پجارگ منی۔ پہ گدارے گڈ ءَ من کسے بگندئے پہ وتا، بائدیں مرگا چہ پیسر یکبرے چارگ منی۔ ساہ منی در نئیت ہانل تہ نگنداں من ترا، دریں ناما تئی گراں بیت شہادت ءِ ہارگ منی۔ بابا ملنگ شاہ ءِ رواج داتگیں بلوچی دستونک 950 ءِ دہک ءَ نوکیں بلوچی شاعری ءِ بندات ءَ گوں نوکیں تہرے ءِ صورت ءَ بلوچی زبان ءِ بہرے جوڑ بوت۔ 10 سال ءِ کسانیں مدتے ءَ بازیں شاعرانی اے نیمگ ءَ دلگوش دئیگ ءَ گوں وتی بنداتی سفر ءِ برگ ءَ بید ءِ اوشت ءَ دیمروی کنان بوت۔ ریڈیو پاکستان کراچی ءِ تہا بلوچی زبان ءِ شنگی ءُ چیزے کتابانی دیما آہگ ءُ مہتاکانی چاپ بوگ ءَ چہ ایشی ءَ را دیمروی کنگ ءِ ہاسیں موہ رسیت۔ چوشکہ اے تہر بلوچی شاعری ءِ تہا نوک ات، بلے ایشی ءِ ربیت ایندگہ زبانانی تہا محکمیں صورتے است ات۔ بلوچ شاعراں گوں ہاسیں دلگوشی ءُ ساچشتی زور ءُ توان ءَ بلوچی زبان ءِ تہا دستونک ءِ ہنڈال ایر کت۔ بلوچی دستونک ءِ تہا بنگپی سرشون ءَ شایگانی ءِ نمونگ است ات۔ بزاں راجمانی جیڑہ، میان استمانی اڑاند، مہر ءُ محبت، تصوف، نیگراہ ءُ انسانی زند ءِ چست ءُ ایرانی دروشم بلوچی دستونک ءَ بنداتی زمانگ ءَ وتی دامن ءَ جاگہ داتگ ات۔ شرپمنداں، اش ات مئے مرچیگیں بنگپ۔ آؤکیں دیوان ءَ ما گوں شما تران کنیں بلوچی دستونک ءِ سرا فارسی ءُ اردو ءِ اثر ءِ۔ شما اگاں مئے چینل سبسکرائب نہ کتہ تو اے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں، وتی دگہ سنگت ءُ دوستاں ءُ مہرواناں گوں شنگ ءُ تالان بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔